مروچی بلوچستان ءِ ضلع ءِ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ سرکاری ملازمین ءُ تاجر برادری ءَ دزی ءُ ڈکیتی ءِ وارداتانی ہلاف ءَ روڈ بند کتگ ءُ احتجاج کتگ۔ زانگ بہ بیت کہ تاجر برادری ءُ سرکاری ملازماں پولیس تھانہ ءِ دیما زہرشانی کتگ ءُ دھرنا داتگ۔ اے درگت ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن جعفر آباد ءِ صدر ءَ گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ کہ پیسرا مارا ہارا گور جتگ ءُ مہلوک اڑ ءُ جنجالانی دیمپان کتگ، بلے نوں ہور ءُ ہار ءِ بند بوگ ءَ پد دز ءُ ڈکیٹاں مارا ریپینتگ۔ آہانی گوشگ انت کہ مئے ہلک ءِ پولیس ہم اے باروا ہچ کنگ ءَ نہ انت ءُ دزانی بادشاہی انت کہ ہرچی دز ءُ ڈنگانی دل لوٹیت آ کن انت، چاہے شہر ءُ بازارانی دزی بہ بیت یا کہ ہلک ءِ گس۔ یہ کوئی چوری نہیں ہے، یہ ایک ڈکیتی ہے۔ کل کوئی بندہ مر جاتا، پھر کیا ہوتا؟ 2 بجے کا واقعہ ہے، ابھی تک پولیس وہاں گیا نہیں ہے، نہ کوئی فنگر پرنٹ ہے، نہ کوئی وہاں انویسٹیگیشن آفیسر گیا ہوا ہے۔ یہاں بیٹھے ہیں، کوئی نہیں آ رہا ہے۔ ہم اساتذہ ہیں، سفید پوش ہیں، لیکن ہمیں آج تک کوئی ایس ایچ او کی طرف سے کوئی رابطہ نہیں ہے، کوئی حال احوال نہیں ہے۔ ہم یہاں احتجاج کر کے بیٹھے ہوئے ہیں۔ انشاءاللہ ہم آئندہ کے لیے اپنا میٹنگ کریں گے، لائحہ عمل طے کریں، سخت سے سخت اقدام اٹھائیں گے۔ گیش آہانی گوشگ انت کہ آہانی دارگ ءِ واستہ پولیس ءِ ہم ہاسیں گامگیج داہر بوگ ءَ نہ انت۔ زانگ بیت کہ زہرشانی کنوکاں گوں اعلی حکام ءَ لوٹ کتگ کہ زوت اے دز ءُ ڈنگ دستگیر کنگ بہ بنت۔ وش نیوز، جعفر آباد۔